سلام متعني هبلنا كبرات تخاتلتي تجري نيوس نيتورك نلمون كم تلمود كاب استفلالي أمونات فلفلات زحرنا يوم وأنا وزخونو هاجراوي هجراون على ملخون زينات حيزنا لكم قريبنا لنا زيناتنا بقول تفنخ بزحهم سبسكرايب نبكلت نخبز حدمة لايك شير مقباركم يترسعون سلام رستزينا سرعات بلسقنا كاب معراب كساب مبرق تقرأي سراوي تخطيتون خينات هند دلوك بلا حلافيت بلوتيكا قدياتو وحات ويزورفت لورق قبرز كبير كسيسان بتوسخي مس منغستي تيبياز قبر ذاته كابي تيبيوز عمبارا بدي ساباك خون كم زيد الله ويزورفت لورق وسيخان قليسانيان بزرزر نوري قدايوم بقرباوان بتقرأي صدق أواج بتقرأي قاتمو بزلو زينو بركونتات كينكا كابت قاتمنا زلو حدا زد لونا عند حنا تنهز بتقرأي محاس تحاسب زوج حق يلوم مكتل بريزيدنت تقرأي حلف بيرو فتحنا تقرأي آيت أماني لسفام أب السودان زتخيد بدل نشفشافن سعيبو حبرات عربي إمريت إثيوبيا مرح تكلاتن قدايوم بحق كثرا أب عالم لخ مقابئة قبن ICC كرن ساوعد قريبهم بانك إرترا بولك سباتن تكلاتن بزعاغن تتحيز اللو نزبولو باطيران أغفا بزملك سلو 3 سنة كلتشن 26 سنو حقهم التحساسبي أو سيوم إسرائيل بمنقد المينستر مكلخال هاجر بلابزاوة مجلسية أب وشت زغط الحيدات معلتات مس إيران نبدأ ما يوجد كتملس مخانا أفليتا زبلون كالوتن زيانات كاتتنا حبيرناكم صانحت كنجبرينا بغتها نبزرزرهم ودب حوحات مناسي يقففلو الزبلون يحاسو تورتات خبرن بهرن حوحات يقلسن إلان حلافيت بيت صحفات فتسامي سرحن حوحات تاقدالي تفات الورق قبرز قابهر مونجورينوم أبهل علم رحنة حوحات زتنبر قدا بيزات ودب نمم مغاقال زعالم والان تخونا بمسارة وروحة حزب تقراين زد درادر مرحنة حوحات قنيل لند مايلان تاقدالي تفات الورق قبرز قابهر مونجورينوم تاقدالي تفات الورق نزبلا هلو كنتا تديبان أكلات ميديا أبزهاو بمبرهيوم حزب تقراين ودب حوحات من تسلام كولو زي تفلالي بوليتيكاون سلامون كالستات نكايدو كم زموس بمغلاس حزون أنصلالي زلو دبنا كينات نمترافن ممكاتن أب حدا كان عسلي قبايلن أبل على حزب تقراي كينات نقول لا دقاقي منظم حصون زلو كاب تقراي كحيدهم زخدو تقارو كم زخونن زوم تقارو أب جزا محدارك فتصمو الحاسة وطفات حزب تقراي سلازي يكون اللهم حزون نعون مفتصم نت دنبك حدثهم زخونة سرعات بلسقنا أبل على حزب تقراي كينات نخفتي محسنو كم زلو تزاريبا بيتو سخون زوم علمان متكل زي بلوم تولاول تأكل زمر حوا بزي فلوت أب زي بسمر زمو وزلو منسي تقراي نبعدون حزب واتيو سلام نابرو كنبرن كمرحن سوينا اللوام كما قال ساعة قدالي تفت الورق منجورينو منقست أمريكا بالعلم مرحنة حوحاز قورة قدا بيزانة تودب من مغاقال السحاس ولا يخون بزخونا نقر فرح زولا والمرحنة حوحات كم زي لنا تمرحنة بمسارة وهلونا نربحان هزو تقراين كم زي درادرن زي قداد ما تقبال نت كم زي ولون حبيران بحرة أوروبا دوسا استسحات مقلس وان تخونا قوقوي رد إذا حازة كم تخونا ودب حوحات بموال تاريخو هزب أمينو دانبر قفيفو كم زي قال سابريان سلازخونا دما ودب حوحات ما ناسي قففو لزب المقلسي خبرن بهر الحوحات يجلسن إلن بمودتها كل ما عقمتات مخدات تقراي أبصبوق بركة كم زركو بمحبار بز مسرتو ونا وشتن وتانزل حزب تقراي كم تياب حلوف سقورو دمغون مريرن قال سحيزون بمدقام بز مسرتو ونا وشتن وتانزل حزب تقراي كم تياب حلوف سقورو دمغون مريرن قال سي حزون بمدقام حزب تقراي اتيغو كابزول لمصابون موصا اب حد عسلنا كنقال سيغبا كبلا تقدالي تفتل ورق من جورينو حبيرن انتخونا غنا قفاتو يبل بمال تقومهم تقلصو بسو ابنناتنا المسحاسب من جورينو قارين وصلهم أبيات كريستيانات فتصم زل قفعي دفرة قفان بهزوز لو قبلي كبا قبلي أما بقيزم زلهم كم تدرقي أباقا ودقتو قبل علي بيت كريستيان زقورو زنبرا قفعي مقبار نورك الزكالات فيهم سلازي أبزي توافر زلهم وقنات كاب تكباركم كتكوتو يقبا قبلو كبير متنقاط هيبا ملهم كاب مرحة ورترقو استقراي قفاس تقوموني من جمرا بوسو أبنانات نيل كوينمونيم تفرحم زلهم بتوسخي مسمنقس إثيوبيا زقبرزته كاب إثيوبيا وسامبرك أبدي ساباق خون كم زيد اللين ويزرو فتلو ورق وسيخن قليسان زلهم أب كربوانا بتقرأ صدق واجب تقرأ قاتم وبزلو زينو بركونات كوين كابت قاتم نازل حدقات حلونا نحن تنهزب تقرأ محاس حاسيد وحقي لهم مكتل بريزيدنت تقرأ حلف بيرو فتحنا تقرأ أيت أمانيل سفا أيت أمانيل أب أواج كتري سلستمي سسان شدشتن هزبار كلتشون عصر شو منتنا ملكيتهم مسمرا رحان صوب ميان ميدياتات تقرأ أب زقور وزت كم زولو أواج مثل نسانة نولك سباز زقدب زي كونس فتحونا المرقاز تحاسيب وزوت أواج كم زخونن نخبر تقرأ تقارون نخبر سواتن صدرا سواتن محلاوتو هاي الزوات يزولو تمكت
ምክትል ፕሬዝዳንት ይኹን እምበር ከምዚ ዓይነት ተግባር ተዋፊሮም ዝጸንሑ ውልቀ ሰባት ግን ነቲ ዝወፀ ኣዋጅ ዘይኮነ ትርጉም ብምሃብ ህዝቢ የደናግሩ ከም ዘለዉ ረዲኦም ትግራይን ተጋሩ ናብ ኢትዮጵያ ከም ዜጋታት ዘይኮነስ ከም ጸላ ጎረቤት ሃገር ተራእይና ተጨፍጭፍና ኢና ዝበሉ ኣይተማንየል ይኹን እምበር ነቲ ብርሳት ብዘካሓሓስ ነቲ ጨፍጫፍ ጆኖሳይድ ድማ እንተሓታትነት ንምስፋን ተባሂሉ ዝተፈረመ ውዕል ፕሪቶሪያ በቲ ዝተፈረመሉ ዕላማ ከኸይዲ ብዝብል እምነት ህዝብን መሪሕነትን ትግራይ ብዙሓት ነገራት ናስኣና ከም ዓርስ ንሪኦ ኢልና ብዕሊ ፈሪሱ ኢልና ካብ ምጓጅ ተቆጢብና ኩሉ ነገር ተጻዊርና እናኸድና እንዳለና መንግስቲ ኢትዮጵያ በጀት ኮነ ነዳድን ካልኦት መሰረታዊ ነገራትን ዝበሃሉ ኩሎም ብምዕጋት ሓኒካ ብምሓዝ ውዕል ፕሪቶሪያ ብዕሉ ስለ ዘፍረሶ እዩ ህዝብና ክዝትየሉን ክውስንን ብምግባር ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ ከመለስ ተገዲድና ኢሎም ውዕል ፕሪቶሪያ ግዛት ትግራይ ብመሰረት ሕገ መንግስቲ ቅድምቲ ኣብ ትግራይ ብልፍንቲ ዝተፈጸመ ጆኖሳይድ ናብ ዝነበሮ ክምለስ ዝገብር እኳ እንተኾነ ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ ዘከራኽሩ ኢሉ ባዕሉ ስም ዘውፅሎም ግን ድማ በቲ ሕገ መንግስቲ መሰረት ዘከራኽር ጉዳይ ዘይብሎም ንምዕራብ ትግራይን ደቡብ ትግራይን ብስም ሪፈረንደም ቆራሪጹ ብምውሳድ ትግራይን ከም ብሓድሽ ኣፍሪስካ ንምስራሕ ዓሊሙ ዝሕለምን ክትግበር ዝፍተን ዘሎን ጉዳይ ፈጺሙ ሕጋዊ ተቐባልነት የብሉን ኣይኸውንን ድማ ኢሎም ኣብ ትግራይ ጆኖሳይድ ተፈጺሙ ዘብሉ ግፍዕታት ከም ዝተፈጸሙ ብኩሎም መዐቀነታት ዋላ እኳ እንተተረጋገጸ ብዕሊ ጆኖሳይድ ተፈጺሙ ኢልካ ብስሙን ምጽዋዕ ግን ኣይተኻለን ዝበሉ ኣይተማንየል ይኹን እምበር ነዚ ንምጽራይ ተባሂሉ ክስርሕሉ ተባሂሉ ዝነበረ መሰጋገር ፍትሒ ዝበሃል ካብ ትሕዝቶ ዕላማን ውዕል ፕሪቶሪያ ወጻኢ እቶም ጆኖሳይድ ዝፈጸሙ ኣካላት ንባዕሎም ካብ ተሓታትነት ነጻ ዝገብር ንተወዓልቲ መዓልትን ዘገልግል ነቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ እንተይካተተ ን30 ዓመታት እንድሕሪ ተመሊሱ ክስርሕን ከጽንዕን ብምግባር ኣብ ልዕሊ ተጋሩ ተወሰኸ ጥፋት ዘስዕቡ ስለ ዝኾነ ከም ትግራይ ክንቅበሎ ንኽእልን ኢሎም ብልመና ዝመጽእ ወይ እውን ዝኸውን ሰላም ከም ዘለና ተረድና ንስለ ሰላም ኢልና ብዙሕ ግዜ ወሲድና ኢና ዝበለቶ ምክትል ፕሬዝዳንት ይኹን እምበር ጎና ጎነት ምንተ ሰላም ኢልና ዝተጸመምናዮ ንውግእ ዘይኮነስ ንህልውና እንድሕነትን ህዝቢ ትግራይ ንምውሓስ ኩናት ኣብ ትግራይ ንምትራፍን ዝዓለመ ኩሉ ዓይነት ምድላው ክገብር ድሕሪ ምጽናሕ ነቲ ሕዚ ወፂኡ ዘሎ ኣዋጅ ድማ ነቲ መኸተ ዘጠናኸርን ኣንጻር መኸተ ንዝዘምቱ መኸተ መስዋዕትን ትግራይን ተጋሩን ዘበሳብሱን ውልቀ ሰባት ኣደብ ዘትሕዝ እምበር መናእሰይ ንምስዳር ወይ ድማ ንምግዳድ ተባሂሉ ዝወፀ ኣይኮነን ኢሎም ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ኣብ ሱዳን ዝተኻየደ በደል ጨፍጫፍ ስዒቡ ሕቡራት ዓረብ ኤምሬትስን ኢትዮጵያን መራሕቲ ክልላትን ጉዳዮም ብሕጊ ክጻረን ኣብ ዓለም ለኸ መጋበያ ገበን ICC ክረን ጻውዒት ቀሪቡ ጥምረት ዓለም ለኸ ሰብኣዊ መሰላት ሕጋውያን ትካላት ብሓባር ብምዃን ዓለም ለኸ መጋበያ ገበን ICC ኣብ ምሕማስን ምፍራስን ሱዳን ጭካነ ዝተመልኦ ቀትለትን ገፍዕታትን ክፍጸም ኢድ ነይርዎም ኣብ ዝበልዎም ንኢትዮጵያ ሓዊሱ መሪሕነት ዝተፈላለዩ ሃገራትን ጉዳዮም ብሕጊ ክምርመርን ክጻረን ጽውዖም ኣሎም ሚድል ኢስት ኣይ ከም ዝሓበሮ ብቐንዱ ሕቡራት ዓረብ ኤምሬት ብኣዝ ሕጎ ዝዕጡቕ ሓይሊ ሱዳንን RSF ከምኡውን ኣሽማ ዘይተነጸረ ላዕሎት መሪሕነት ኢትዮጵያ ሊብያ ቻድ ሶማሊያ ኬንያን ኡጋንዳን ይርከብዎም ባንኪ ኤርትራ ኣብ ኢድ ውልቀ ሰባትን ትካላትን ብዘይዓቐን ተታሒዙ ዘሎ ንዝበሎ ባጢራ ናቕፋ ብዝምልከት ማለ ሰሉስ 30 ሰነ 2026 ጽኑዕ ሕጋዊ መተሓሳሰብ ኣውፅዩ እቲ ባንኪ ዝኾነ ይኹን ካብ ባንኪ ወጻኢ ኣብ ኢድ ህዝቢ ዝርከብ ገንዘብ ክሳዕ መወዳእታ ሓምለ ናብ ሒሳብ ባንኪ ከኣቱ ገዚ ሂቡ ኣሎ ባንኪ ኤርትራ ኣብ መግለፂኡ ነፍሲ ወከፍ ዜጋ ይኹን ትካል ሃገራዊ ባጢራ ናቕፋ ናይ ምጥቃም መሰል ጥራይ ከም ዘለዎ ምስ ዝመሰል እዚ ድማ ግቡኣት ምፍጻም ግዴታ ምዃኑ ኣተሓሳሲቡ እዩ ብተወሳኺ ሃገራዊ ባጢራ ካብ ባንክታት ወጻኢ ኣብ ኢድ ውልቀ ሰባትን ትካላትን ብዘይዓቐን ዘይተወሰነ ግዜ حز حقه كم زي كونه هاتنكيقوم እስራኤል ርእሳ ኬላ ክትዋጋ ምዃና ገሊጻ እስራኤል በመንገድ ሚኒስትር ምክልኻል ሃገራት ቢላብ ዝሃወት መግለጺ ኣብ ውሽጢ ዝቐጽሉ ሒደት መዓልታት ምስ ኢራን ናብ ዳግማይ ውግእ ክትምለስ ምዃና ኣፍሊጣላ ሚኒስትር ምክልኻል እስራኤል ካትዝ ሰራዊት ምክልኻል እስራኤል IDF ህጹጽ ምድለዋት ንኽገበር ትእዛዝ ተዋሂብዎ ምህላው ኣብ ቃላቱ ዝተቐሰ ኮይኑ ኢራን ዝኾነ ዓይነት ሚሳኤል ናብ እስራኤል እንተደኣ ተተኲሱ እስራኤል ነፍሳ ኬላ ናብ ሙሉእ ኩናት ክትኣቱ ምዃና እዩ ዝገልጽ እንሆ ገረ መልሲ ዘየማተ ክኸውን እዩ ዝበለ ሚኒስትር ካትዝ ኣብ ውሽጢ ሒደት መዓልታት ምናልባት እውን ጽባሕ ናብ ትውግእ ክንምለስ ንኽእል ኢና ክብል እዩ ኣተሓሳሲቡ ኢራን ምስ ኣሜሪካ እንዳተዘራረበት ኣብ ልዕሊ እስራኤል መጥቃዕቲ ናይ ምፍጸም ድሌት ኣለዋ ዝበለ እቲ እስራኤላዊ ሚኒስተር ኢራን ምናልባት መጥቃዕቲ እንተደኣ ፈጺማ ግና ሳልሳይ ውግእ ኢራን ክኸውን ምዃኑን ግብረ መልስን ውፅኢቱን እውን ኣዝዩ ንጹር ከም ዝኸውን ኣስሚሩሉ ብዘይ ዝኾነ ይኹን ደገፍ በዓልና ርእስና ክኢልና መጥቃዕትን ምፍጻምን ኣብ ውሽጢ ኢራን ስርሒት ጻዕዳን ሰማያዊ ብሉ ኤንድ ዋይት ኦፕሬሽን ንምክያድ ሰራዊት እስራኤል ንኽዳሎ ትእዛዝ ሂበለኹ ዝበለ ሚኒስተር ካትዝ እቲ ናይ ጻዕዳን ሰማያውን ስርሒት ርእስኻ ክኢልካ ምምካዝ ዝብል ትርጉም ከም ዝወሃቡ እዩ ማዕኸን ዜና ፎክስ ኒውስ ዝገልጽ كبرات تخطاتلتي تقرأي نيوز نيتورك نلو محارينا نباهم زبلنا يوم زيناتاتون أبزي يبقعوا سبسكرايب لايك شير مقباركم ما يترسعوا سلام